حنا نحشم وجيه في حشمة وجيه، ولا المواجيب الضعوف معروفة، لا تنطح اللازم ولا الحق تعطيه خجايل الا رحم من هي ضعوفه، لا طاف فيهم طيب عذربوا فيه، ما عاد تاخذهم بطيبه مروفه. وانا خوي اللي جيت ناصيفي، لازم الخوه يبرهن وقوفه، نمر سلاح يديك ما خالف يديه، ترقد ومن لو الديار بحيوفه، على الرفق والطيب محتاج توجيه، تندم من الجودات راحت كفوفه، واما الردي اللي جيت تبغيه، كثر معاذيره وعدد ظروفه، مثل الثعل عود الثمامه يتتيه، والله لا اريده ولا اريده شوفه، انا علي من الانسراقه مشاريه، وهو مشاريه النشامه تطوفه، يجب علي اني فعلها جازيه، واذا ذلف يذلف وجعلها ذلوفه، لا راجين غيره ولا نبراجيه، فرقاه عيد وجعل غيره خلوفه. الى متى بالله اجامل وداريه، وعلاقتي به ما عليها حسوفه، لكن أحشم وجيه في حشمة وجيه، ولا المواجيب الضعوف معروفة.